هر که ز آغاز عمر بی تو نکردم سفر، خیز و ببین یا اخا با که سفر می‌کنم. چون هر جنازه اوسته حسین یاندیر الله شمع، بنده چراغ راهیمی قوی یاندیریم گئدیم. حسین، یاخشی دئییل کی، چوخ اوتوروب دردسر وئرم. یاخشی بودور کی، تئز گئدم مهمان دوروم گئدیم، گئدیم، گئدیم. بیلمیرم نه عالمده یئتیشدی جبرئیل، لای لای دئیم بدنین کنارینا. بیر باخدی او سپالی بدن، بیر باخدی جبرئیل، لای لای دئیم بدن. ای وای منه، ووروبلا باشین نیزه‌بازینا. ای وای منه، ووروبلا باشین نیزه‌بازینا. بو باش دالینجا قوی گله هر یان، دوروم گئدیم، دوروم گئدیم. باجی قارداشلیق عالم آیری عالم اولار، آیری عالم اولار، آیری عالم اولار. حسین، من کی سنین یارالارینی خوش ائده‌مه‌دیم. قوی باری گؤز یاشیم ایله ایسلاندیریم گئدیم. بیر الین قویدو بدنین بیر طرفینه، بیر الین ده قویدو یارالی بدنین بیر طرفینه. هر نئینیرم، هر نئینیرم، بو گول بدنیمدن دؤنر. هر نئینیرم، بو گول بدنیمدن دؤنمیرم. وار هانسی یئرینه بئله گولوستان، دوروم گئدیم، دوروم گئدیم، دوروم گئدیم. آیری عالمی بیلمیرم، بیلمیرم، آه. هر بئله‌دیر فقط بیر یاد کربلا، شب جمعه‌دیر. بو شاه حرمین دولانلارین آی، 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 دئییرسن هر زامان او بالالاری میندیردیلر آقانا. ای وای بیر عالمین گئجه زامانی سسلندی شیر قافله‌نی لنگه وورمایین. گون باتدی، تئز مینین کی اولاق شامه رهسپار. ای وای الله، اول دئینده مینمه‌دیلر، بیر دایاندیلار. تا لشکره وورون دئدی ناچار. میندیلر. ای وای، آی نازینان بالا بؤننلر. ای وای، ای وای، قمچی گؤروب رقیه، دئدی: وورما، قوی، وورما، قوی، وورما. یارالی قارداشیم.